بو گون گون‌اورتا چاغیندان منیم بودور دردیم. عمه، بو گون گون‌اورتا چاغیندان منیم بودور دردیم. گؤزل بابام او چوخور یئرده عمه عریاندیر. باشقا بیر دنه یازاجاق. بو گون گون‌اورتا چاغیندان منیم بودور دردیم. عمه، گؤزل بابام او چوخور یئرده عریاندی. باخ، باخ. قالیب دینه‌شی قورو یئرده، بیلمیرم عمه. قالیب دینه‌شی قورو یئرده، بیلمیرم عمه. اونون یارالی باشی عمه ایندی هاردا وئیلاندی. ائوی آباد اولسون، آی بهزاد قاسم، جاوان شاعیر زهرا دوستودور. امشب رقیه فهمید بابا دو بخش داره. هامیدان دیوانه‌لیک ایسته‌یه‌جم، اگر جانیما سینسن. امشب رقیه فهمید. لطف ائدیرسن، حاجی ناصر آقا. قوناقلاریمیز، امشب رقیه فهمید بابا دو بخش دارد. بخشی به روی صحرا. بخشی به روی صحرا، بخشی به روی نیزه. او قدر آغلادی، قول کی وئرمیشم، روضه اوخویان بودور. او قدر آغلادی، هامینی آرام ائله‌دی. گؤردو بیر ننه آرام اولدو، مهربان. بس کن رباب، حرمله بیدار می‌شود. اوغلو اؤلن ننه‌یه کیم دئیه بیلر آغلاما؟ من اؤلوم قضاوت ائله، جاوان. بس کن رباب، حرمله بیدار می‌شود. سهمت دوباره خندهٔ انظار می‌شود. آخیرینا گؤزل آغلارسان، صبر ائله‌دین. بس کن رباب، سر به سر غم گذار.